پین جاگہ تا اللہ تعالیٰ فرمائے، "ان اللہ مع الصابرین"، کہ انسان آک ہراتم نم صبر کریرے گڑا اللہ صابرین آتو مریک۔ گڑا علماء آک صبر ئنا گڑا جاگہ لکھرہ۔ اسٹ پارہ صبر عن المعصیہ، یعنی انسان گناہ غان تینے صبر کے، گناہ ءِ کپ، دا بھی صبر ئنا اسہ قسم اسے۔ ارٹمیکو الصبر عند المصیبہ، کہ انسان نا زیہا دنیا نا تہٹی مصیبت برے تو انسان صبر کے اور دا سمجھے کہ ہر کاریم اس، ہر تکلیف اس کہ کنا زیہا بسنے، دا کنا خالق نا طرفان بسنے۔ ہرا وخت سے آ کنا خالق کنا زیہا مہربان و ذات سے دا تکلیف ءِ راہی کرینے تو گڑا اونا زیہا پریشانیک تہ زرس کم مریرہ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نا مرض وفات ٹی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بسک، پائے یا عثمان، اے عثمان، نی بیمار اس، کوئی طبیب اس پٹیوی کنے بلا ہترے۔ پائے الطبیب امرضنی، پائے یا عثمان، طبیب انتے پٹسہ، ہمو طبیب تو تینٹ بیمار کرینے کن۔ یعنی طبیب او ہمودے شفا تروکا، ہمودے بیماری بھی او ایسنے۔ مطلب دادے کہ الصبر عند المصیبہ، کہ مصیبت نا زیہا انسان بننگ نا زیہا انسان صبر کے۔ تو اللہ تبارک و تعالیٰ قرآن مجید ٹی صبر ئنا تلقین ءِ کرینے۔ مسلمان بحیثیت مسلمان تینا رب ئنا کاریم تیٹی صبر کے۔